بیلیرسنمی آتا کیمدیر، عزیزیم؟ سن اونو آتاسیز اولاندان سوروش. کؤرپه یاشلاریندان، بوینونو بوکوب هر شئیه تامارزی قالاندان سوروش. اگنینه بیر نیمداش پالتار گئینده، تاپدیغی تیکه‌نی خلوت یئینده، کیمسه آتاسینا آتا دئینده، گؤزلری بولود تک دولاندان سوروش. یعقوب اوغلو، بیر گون آغلایان گولر، آتاسیز بؤیوین گؤز یاشین سیلر. آتانین یئرینی کیم وئره بیلر؟ سن بونو اؤز دوغما بالاندان سوروش.